بنگالي آهي. ها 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 اڇا ته ڪلام تي ڳالهايو توهان ٿورو محمود لاکو جو ڪوئي ڪلام آهي تنهنجي وارن ۾ هڪ وار هجان ها ۽ تنهنجي سونهن جو سينگار هجان. نه هي ڀلو ڪلام سائين ڏاڍو سٺو ڳايئي پر وارن ۾ ڪو وار هجان تنهنجي سونهن جو سينگار هجان. جيئن ڪارن وارن ۾ هڪڙو اڇو وار اڇو وار هجي وار اهو هجي جنهن ۾ جوئان نه هجن صحيح وار هجي. ها تمام سٺو ڳائي ٿي سٺو ڳائڻ گهرجي. خوبصورت جهڙا چهرا آهن. شاعريء جي جيڪا سليڪشن آهي اها سٺي هجڻ کپي. سٺي آهي شاعري معياري ڳائجي. خراب شاعري گهڻو وقت نه هلندي آهي. خراب شاعري جيڪي آهي سو مزو نه ڏيندي آهي ولگر شاعري جيڪي آهي. علي گل ميتلو جيڪو ڪلام چيو آهي هلڙي ڇوري تنهنجو ٽيم هيو. ها اهو اهو هاڻي توهان کي ٻڌايان ته اهو اصل ۾ هن لاڙ سائيڊ گهڻو هلندو آهي. اڇا. اهي جيڪي اها ڌنون اهي ڪلام. ان سائيڊ جا جيڪي فنڪار توهان ڏسندؤ نه ته اهي ان انداز ۾ فوزيه سومرو به ته ان سائيڊ جو ناهي. فوزيه نه شاعر ان سائيڊ جو هو. اڇا فوزيه ڇوري تنهنجو ٽيم هيو تنهنجي پير ۾ ڇير پئي وڄندي هئي. وڄندي هئي. هاڻي ڇير کي ڇا ٿيو آهي ڪنهن ساليڻ تي هڻي ڇڏيو آهي ان کي. هلڙي ڇوري تنهنجو ٽيم هيو تنهنجي پير ۾ ڇير وڄندي هئي هاڻي انهي سائيڊ جا اهڙا ڪلام. معنيٰ جيڪي به فنڪار توهان ڏسندو ته فوزيه سومرو جيڪي مرحوم هوندي هئي اهو به ان انداز ۾ ڳائيندي گهڻيون ڌنون انهي ٽائيپ جون شاعر به شاعري جيڪي ڪندا ها معنيٰ اهي ان ۾ اها جيڪي ڌنڪ ايندي هئي اها لاڙ جي ٿر اهڙي قسم جي ان ۾ اها آهي جهلڪ ته اهو ڪلام ان جي لاء هٽ ٿي ويو آهي ته ان ۾ اها شاعري آهي ته الله جا ڪرم آهن جيڪي هاڻي ڪراچي ۾ الله سائين جي ڪرم ته.